آ جامی، تو اتکگے؟ تو کئے؟ من کئے آں؟ مکن۔ من جستے تو کئے؟ جامی، تو انچو کورے کہ نی منا پجا نیارے؟ بچار منی دماغا خراب مکن، وتارا مکشارین۔ او واقعی، اے گپ من پہکا بے ہیالاں کہ تو مرچاں پہ چیزے زرا وتی راج ءِ درتپچ و لگتمالیں مردماں کشے کہ آ پیسرا وہد و حالاتاں نیم مرگ کتگاں۔ منی کرا چشیں فلسفانہ گپ مجن۔ منی سمجھا نئے چشیں گپ۔ او، تئی سمجھا نئے اے وڑیں گپ۔ پرچا کہ تو وتی ایمان و مذہب بس زر جوڑ کتا۔ بالکل راست انت۔ منی واسطہ ہر چیز زر انت۔ جامی، تو سہی ئے، تئی دوستگی سنگت مرچی 10 روچ بی گار انت۔ کس نزان کج انت و کیا برتا۔ شریں گار انت۔ مدام اتکا ہمے یکیں گپ گتا داشتا، منی راج بزگیں، منی راج اے مسئلہ، منی راج آ مسئلہ۔ شریں مصیبت ءَ چہ جان و چٹتا۔ واہ اڑے جامی واہ، تو وش ئے کہ تئی سنگت گار انت؟ ما وش و منی ہدا وش۔ جامی، اے زر تئی پادار نباں۔ بچار، تو ہر کس ئے، منی یک گپے گوش بدار۔ جامی بے سنگتی بی، جامی بے سیادی بی، بلے جامی بے زری نبی۔ جامی، تو پیسر چش نہ بیتگے۔ بلے نی انچشاں۔ جامی، تو سہی ئے، دوشی بلو ہدائر ءِ لوگ یکیا مان داشتا۔ منی پرماگے سرجمیں بازارا مان بداراں۔ جامی، ترا یات کاں، کسانی ءَ وہدے تو شدیک بیتگے، ورگے ورگا گڑا تو ہمے لوگا شتگے۔ منا چہ کار است؟ منا اگاں کار است، گڑا بس زرا گوں کار است۔ جامی، تو اے بازار ءِ یک وانندہ و دانائیں مردمے زانگ بیتگے۔ کجا شتنت تئی آ اسٹیجانی سر ءِ تقریر؟ کجا شتنت تئی راج دوستی ءِ گپ؟ کجا شت آ جامی کہ آئی ءَ درآمدانی میت ءَ ہم گریتگ؟ ما اے مردگانی بازار ءَ تقریر کنگ یل داتا و ما اے مردگیں راج ءَ پاد کت نہ کناں۔ منی گونا نبی، بلے تو کئے؟ منا چو ڈوبارگا ئے؟ جامی، من تئی بہتناں، بلے افسوس کہ تو منا وتی تہا چہ کشتا و دیکے وتی تہا جاگہ داتا۔ بچار، منی دماغا خراب مکن۔ من وتی کار چہ ہون نوکی صاف کتگاں و وتا مکشارانی بزگ مکن۔ جامی، من ہما روچی مرتگاں کہ تو وتی برات ءِ لوگی ءِ سور دزتگاں۔ جامی، من ہما روچی مرتگاں کہ تو وتی اسکول ءِ ماسٹر ءِ لوگا جمپ جتگ و آئی ءِ حقداری ءِ زر دزتگاں۔ جامی، ما ہما روچی مرتگاں کہ تو طفل چکانی دیم ءَ آئی ءِ مات و پت کشتاں۔ بس! یک لبزے زبان ءَ چہ نہ کشئے۔ چی کنئے؟ کشئے منا؟ بلے جامی، من یک گپے یات بکن۔ ہمے کس کہ ترا اے کارانی واسطہ زر دئیگیاں، ترا ہمے گوشاں۔ من گوشاں بس! نہ کناں ما بس، چاہے منا بکش۔